سلام دوستای عزیزم، امید که خوب باشین، جور باشین، در هر جای دنیا هستین خوش باشین. بازم رویا کریمی ویدیو جور دادم. در امروز نه ویدیو خو ما چرسی کباب جور مونم. از خد ازی کباب ما گرفتم، کم سلاد هم جور کردم که خیلی خوشمزه میه قد سلاد. موادی که ضرورت است خد شما میگیم. 2 کیلو گوشت است که ما اینجا گرفتم. باز یک پیاله ماس است، سیره، ادرک است، دیگه یک دانه لیمنه، بس مساله خالی یک قاشق نمک، یک قاشق مرچ سیاه. از ما از اول میگرم امی سیر و سیر زیره خوب سه از دور میده رنده رنده مونم. سیر شی کم ذره زیاد بوده چرا که دیگه زیاد مساله ده کار نداره، فقط مرچ سیاه و نمک ده کار داره. بس مساله شم، سیر شم باید کم زیاد باشد. بس از اول ما میگرم امی گوشت را بین کاسه کلان انداز مونم. بس سیر و ادرک را که رنده کدوم، میگرم بله ازی انداز مونم. دیگه یک دانه لیمو بوده که لیمو شم خوب سه آو دره، شما اوش مونین، بله ازی شفقه مونم که تروش بیه. ایره که ما جور مونم، ای والا کباب را بین فرای پان جور مونم. خیلی آسو، ساده، لیکن خیلی مزه‌دار است. حتما جور کنین دوستای عزیزم. تا آخر ازی ویدیو را قد از ما باشین، بس جور کنین. اگر خوب شما دک، ضرور د کمنت بگین. دیگه تشکر از تمامی شما مونم که شما ویدیوهایم را توغ مونین، کمنت میدین، لایک مونین. کسایی که تازه تازه توغ مونه، خواهش مونم که تابال چینل را سبسکرایب نکدین، سبسکرایب کنین، زنگولیش هم فعال کنین. بس ما ماش را گرفتم، شور دادم، خوب سه میکس کدوم، بس بله ازی انداز کدوم، بله گوشت مساله شی رم پورا انداز کدوم، گډ کدوم. 25 دقیقه ما گرفتم دان ازیر بند کده ایشتم. 25 دقیقه بعد ما بین فرای پان روغن انداز کدوم. دیگه ایم پته است، خبر نیم فارسی چیز موگه، دیگه الایچی است اور مرچ سیاه است، سلمچی که ما ایره بین روغن انداز مونم، کم سرخ مونم. ای که است صرف ازی خاطر انداز مونم ای مساله را که بوی پته، بوی گوشت را گم مونه. شاید د فارسی بلکه شابت موگه. ای بوی گوشت را میگره گم مونه. از وقتی کم سرخ شده ما میگرم امی گوشت را انداز مونم، صرف گوشت را انداز مونم. امی ماش که است، ماش را انداز نمونم. قد دست خو میگرم گوشت را الگ الگ انداز مونم بین از روغن. البته اگر امی فرای پان شم کلانتر باشد، د مطابق گوشت خوبتره، لیکن از ما کم ریزه است، باید پوره شی میتر د بین روغن سرخ شنه. بس پوره شی را ما میگرم امی تر قد دست خو بین روغن میچینم. بس ماش که الگ موشه، ما یک طرفه میلم، بس آخر کار بله ازی انداز مونم. ایره ما تقریبا 10-15 دقیقه میگرم بین روغن سرخ مونم. ای گوشت را بین روغن سرخ مونم که تا ای خوب سه سرخ شنه، بوی گوشت گم شنه اور کباب تای بلی رنگ پیدا کنه. بس مرچ سبز است که ما مرچ سبز شی رم میگرم از غول شی دو نصفه مونم، لیکن آلی بلیش انداز نمونم، پاس بلیش انداز مونم، یک طرفه میلم. ما امیتر کوشش مونم که گوشت خو را الٹا کنم تا خوب سه هر دو رویش سرخ شونه. تقریبا زیاد تایم میره تا سرخ موشه، لیکن ما ایره امیتر بیخ ازی استاد موشم تا سرخ شنه. امیتر شور داده ایر مورم تا هر دو طرفش خوب سه سرخ شنه. گوشت را اوش مونین آو بر کده. بس ما آلی میلم که آو ازی خشک شنه. بس آو ازی که خشک شد دیگه، بس ای د روغن میه، د روغن که بیه خیلی جلدی سرخ موشه. بس شمو را معلوم میده آوی گوشت بالکل خشک شده، گوشت د روغن آمده. اموتر که اوش مونین بعضی جایش رنگم گرفته گوشت. تقریبا 10-12 منت شده که ما ایره بین روغن سرخ دریم. ما خوب سه ایر میگرم بین روغن سرخ مونم. بس مرچ سبز را که ما قیله کدم، بله ازی امیتر میگرم الگ الگ تیت مونم. شمو اگر خواسته شین بازم می‌تونین آلی کمک مرچ سیاه پاودر والا بلیش انداز کنین، لیکن ما انداز نمونم، نمی‌خوایم زیاد تلخ کنم. بس این ماسی بود که ما د اول گوشت رو منی شی ایشته دوم، بس الگ شده، گرفتم بله ازی انداز کدوم. بس دیگه ای آب لیمو استه که بازم بله ازی انداز مونم، می‌خوایم ای تروش شونه. باز ما قد انمزی لواب، انمی ماس و آو لیمو ره که انداز کدوم، آتش شی ره کم کم مونم. بلده نیم ساعت دلی ما ایره میلم تا گوشت از ما خوب صحیح نرم پخته شنه، امی ماس و آو لیمو خوب خشک شنه. ما ایره میگرم در مدت 25 الی نیم ساعت دان ازی ره بند کده میلم دیگه. آتش فول کم باید باشد که نسیزه. آتش را خیلی کم مونم. آتش را کم کده 25 الی نیم ساعت، د منی ازی 5 دقیقه اگر پخته نشده، 25 دقیقه میلی بازم توغ مونی، اگر پخته نشده 5 دقیقه دیگه بازم میلی. از ما میگرم کم سلاد جور مونم که بلده سلاد ما بادرنگ استه، ټماټر استه، دیگه پیاز استه. ساده سلاد جور مونم، فقط تر بادرنگ را گرد گرد قیله مونم، بس میچینم دیگه. پیاز شی ره هم اموتر، ټماټر شی ره هم اموتر. از خاطر که کباب را که ما جور مونم فول خشک میه، بس سلاد باشد، قد شی ماست باشد یا چای باشد، هر چیزی که باشد، خیلی خوب شی میه، خوشمزه میه. اگر دوستای عزیزم از ای ویدیویم خوش شما آمده، حتما قد دوستای خو شیر کنین تا دوستای شما هم توخ کنه. بازم خواهش مونم از شما که چینل را سبسکرایب کنین، ویدیوهایم را شیر کنین. باز امیتر ما پوره ازی سلاد را گرفته قیله کده سه پلیت جور مونم که هر سه پلیت شی امیتر چنده مورم. بس پیاز شی ره از اول شی میگرم از غول شی دو نصفه مونم، پیاز کلان کلان استه، بس اموتر فول باریک باریک قیله مونم. اموتر که اوش مونین کباب از ما تیار شده، فول امی لواب شی خشک شده، آو شی، آو لیمو، ماس فول خشک شده دیگه، فول خشک پخته شده. فقط روغن و امی گوشت استه که خیلی خوشمزه میه، حتما جور کنین. مساله تو هم استه. بعض وقتا بله قوغ پخته ننی، می‌خوای راحت تر باشه، دی خیلی ساده طریقه که جور کنی. اوش مونین رنگ شی ره هم خیلی خوش رنگ استه. بس دیگه دی طرف سلاد جور کدوم که سلاد شی هم بادرنگ، پیاز، ټماټر استه، کم گشنیز بلش قیله کدوم. دوستای عزیزم، تشکر از تمامی شما مونم که تا آخر ازی ویدیو را قد از ما بودین. اگر خوش شما آمده دیگه د آخر بازم میگم ضرور شیر کنین. اگر روزه بلده شم روز خوش، اگر شاو شاو شم خوش. خدا حافظ دوستای عزیزم.